بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ ساݙے ایں پروگرام دے پروڈیوسر ہن سائیں میاں عبدالرحمن فریدی سائیں، جیڑھی ساݙی آواز تے تصویر تہاݙے تک پہنچاوݨ وچ معاون ہن، اساں انہاں دے تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تساں پہلے ڄاݨدے ہو، تھل رنگ دا جیڑھا فارمیٹ ہے، او سرائیکی زبان و ادب تے سرائیکی تاریخ و ثقافت ہے۔ ایندے نال جڑے ہوئے شاعر، ادیب، دانشور، جڳ سیاݨے اور فنون لطیفہ نال تعلق رکھݨ والے، اے تھل جیڑھا کہ میانوالی اور ماݨی بکھر توں ہک ریتلا علاقہ شروع تھیندے تے مظفر گڑھ تائیں اے پھیلا ہویا گریٹر تھل، جیندا مرکز لیہ ہے، اوندے جتنے وی ایں قسم دے دوست ہن ساݙے، او ساݙے مہمان بݨدن۔ اڄ جیڑھی مہان ہستی ساݙے انسٹیٹیوٹ، او محتاج تعارف شخصیت کینی۔ پورے وسیب وچ اور وسیب توں ٻاہر پورے ملک وچ انہاں دیاں خدمات اپݨی ماں ٻولی سرائیکی واسطے ٻہوں ہی قابل قدر ہے۔ ہمیشہ اپݨے ماں ٻولی دے ودھارے واسطے زبان و ادب اور کم کیتے۔ تہاݙی ملاقات کرویندے ہیں۔ ساݙے اسٹوڈیو وچ تشریف رکھیندن سائیں استاد سرائیکی دے مہاندرے دانشور لکھاری ریاض قیصر قیصراݨی سائیں، اساں انہاں کوں اسٹوڈیو وچ لکھ بسم اللہ آہدے ہیں۔ بسم اللہ۔ سامعین تے ناظرین، جیویں جو ساݙی مہمان ہستی اتھاں تشریف گھن آندن، انہاں کوں تساں سارے ڄاݨدے ہو، جیڑھے ادب نال تعلق رکھݨ والے ہن، تاریخ نال، سرائیکی ریت روایت نال، او تاں ڄاݨدن۔ لیکن میں ہمیشہ آہداں کہ سوشل میڈیا جیڑھا نال ݙیہدا ٻیٹھا ہوندے، انہاں دے ڄاݨݨ سانگ سو انہاں دی زبانی کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے اور انہاں دا، انہاں دی کالج، یونیورسٹی تے جیڑھی شاعری کریندے رہ ڳئن یا کیتی نے یا ہݨ تک کریندے نے۔ نے قلم چاتا باقاعدہ۔ اے سارا انہیں گزری وہاݨی اساں انہاں دی زبانی سݨدے ہیں۔ بسم اللہ سائیں۔ سائیں۔ ریاض احمد کے شاعری دا، میݙا ڄم پل وستی میراݨی ٹٻی قیصراݨی دا ہے۔ واہ۔ لیکن پار اروار دے رشتے ڳانڈھویں ہن اور ساݙے شاہ نواز خان تحصیلدار صاحب، جی۔ انہیں دی پیدائش لیہ شہر دی ہے۔ واہ۔ میݙے کولوں وݙا حاجی ایوب مرحوم ہئی، اللہ انہاں کوں جنت، او وی تحصیلدار دوران سروس دی او موجود ہن۔ جی۔ تے ہمیشہ صاحب 1992 دے وچ فوت تھی ڳئے ہن۔ اچھا۔ تے اساں شاعری دی جیڑھی ابتدا ہے، ہاں، میں ٻیا ہک تعارف کرائی ونڄاں سوال دے مطابق۔ جی۔ میں تازہ، یعنی 18/4/2023 دے وچ ریٹائرمنٹ تھی ہئی۔ ہݨ گھر رہندا تے میری فطرت دے وچ ہے کہ میں چھوٹے موٹے ٹکڑے جیڑھے ساݙے ہن زمیناں دے، انہاں کوں میں آپ سنبھلیندا اور رڑھ واہی آپ کریندا۔ اتھاں محنت کریندا، کوئی سرمایہ دار کائنی، کجھ کائنی۔ سوہݨے سائیں، ساݙے پلے کش۔ ڳالھ میں تہاݙے اتے واضح کیتی ونڄاں، دے نال کوئی لکھتاں، کہیں نہ کہیں تعمیری اجتماعی کم دا نقشہ یا ایندے بارے سوچ۔ کیتے 2017 دے وچ پل بݨ ڳئی ہے، اللہ کریسی اپروچ روڈ۔ انشاءاللہ۔ تے پار اروار۔ میرے کولوں ہک دوست نے سوال کیتا کہ بھئی لیہ بکھر ترقی کیوں نہیں اور بکھر۔ بالکل۔ الحمدللہ ہݨ پل بݨ ڳئے، انشاءاللہ تعالیٰ دے اتے مزید دی گفت ابتدا ایویں تھوڑی ٻہوں 1982 کولوں کیتی۔ میں 7 سال راجن پور اچ، اوندی باقی ساری سروس اتھاں دی ہے، 4 سال سروس کیتی ہے مظفر گڑھ دے وچ آخری پروموشن۔ ٹھیک ہے۔ شاعری شروع کیتی ہے اتھوں 1982 دے وچ، ایویں تھوڑی تھوڑی بس۔ جی، جی۔ جیویں اناڑی ٻال ٹردے رہ ویندن رہے ہیں۔ شفقت بزدار پئے۔ واہ۔ اللہ آمین۔ ہاں، اوندے وچ ہک فرق ہے کہ میں اوندے کولوں اصلاح یہی ضروری ہے۔ ڈائریکشن تہاݙا اپݨا ہے۔ ہاں، ڈائریکشن زمین میݙی اپݨی ہے، جیکوں میں آپ واہے ہی سمجھو۔ وݙی ڳالھ ہے۔ تاں اوندے بعد اساں مل ڳئے، بہت عظیم آدمی ہن، امین ہن۔ جی ہاں۔ ٻیٹھے ہوسو۔ رہی ٻیٹھے تھیا، اساں ایویں وچ، لیے دے وچوں سب توں وݙی ہستی تاں بالکل۔ اور اساں انہاں دے گھندے ہاسے تے اساں 87 دے تھل دمان صورت رسالہ کڈھدے رہ ڳئے ہیں۔ اچھا۔ ساݙے اوں ویلے ایڈووکیٹ، اے ساݙی سربراہی پیا سرت یا کوئی ترائے کتاب لڑیاں اساں کڈھیاں۔ ٻہوں سوہݨیاں۔ تے ٻہوں سندھ دے وچ محمد سندھ مورو یونیورسٹی دے شاید وائس آندی، تاں بہت عظیم انسان۔ سئیں ریاض قیصر، میں انہاں کوں ولدی ݙتی کہ ٻیٹھاں۔ ماء ٻولی واسطے۔ تہاکوں اتنا پسند ہے کہ یا میݙے ہتھ چمدے پئے ہو تاں بڑی مہربانی تہاݙی۔ اساں تاں اپݨے کم کوں لڳے ٻیٹھے ہاسے۔ بہرحال، کجھ عرصے دے بعد انہاں دی کال آ ڳئی کہ میں کارنامہ لکھݨے، واپس تہاݙے کولوں آ نہ سے چھپیندے، نہ انہاں the photo میݙے کولوں، نہ میݙا فوٹو انہیں۔ ٹائم اساں فلاں ٹرین دے اتے آندا پیاں۔ ٹھیک ہے۔ میں ڳیا اسٹیشن دے اتے ونڄ کے کھڑ ڳیا۔ اچھا۔ انتظار اچ۔ ہک ٻئے چکی میں۔ ابتدائی لوگ گیٹ کراس کریندے پئے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ کہ سئیں ریاض قیصر، اساں جو وعدو پورا کوں اے ݙسو کہ تساں کیویں؟ ہک لائق چانڈیا ہے سب توں وݙا ڈاکو۔ ہاں۔ ہک لائق زرداری ہے، ایجھے ویلے ترے۔ بالکل۔ انتہائی اڄ وی بہت سارے سال تھی ڳئن۔ گھن کے ہݨ تک ڳݨتی چا کرو۔ حوالے نال او انہیں دیاں ساݙیاں محبتاں، سفیر لشاری، واہ۔ اپݨا، اقبال سوکڑی۔ اقبال سوکڑی، سرور کربلائی، ہاں۔ عزیز شاہد، طاہر تونسوی۔ ہاں۔ سارے ساݙے مہر عبدالحق۔ مہر عبدالحق۔ لمبی عمر ݙیوے، جیڑھے فوت تھی ڳئن، اللہ پاک انہاں دے درجات بلند کرے۔ الہی۔ تاں استاد فدا حسین گاݙی، گاݙی، ہاں۔ اوندا میکوں ہک ارمان رہ ڳئے زندگی دے وچ کہ آخری وقت دے وچ، اوں تاں پہلے ملاقاتاں ہن پیاں، جی۔ لیکن آخری ٹائم دے وچ او میکوں سݙیندے رہ ڳئن کہ ریاض قیصر ملاقات کر ونڄ۔ واہ۔ پتہ نہیں انہاں دے دل وچ کیا ہے، کیا ہدایات ݙیوݨ چاہندے ہن۔ جی۔ ایویں مہر عبدالحق صاحب ہن، تاں او انہاں دی پوزیشن we ایہا ہئی کہ او ساݙے نال بہت پیار کریندے ہن اور ساکوں ڈکٹیشن ݙتی۔ نال نال ٻئے وی، صدیقی صاحب ہن، پروفیسر۔ اچھا۔ او ساݙے دوست ہن، ایویں اکرم میراݨی وغیرہ وغیرہ۔ جی ہاں، اپݨا مزمل خان پروفیسر۔ ہاں۔ سارے دوست بہرحال اساکوں ٻہوں یاد آندن۔ جی۔ اساں اوندے بعد اے سلسلہ ٹوریا، تھل دمان سرائیکی ادبی سنگت ٻہوں سارا پندھ کیتا اوں دور دے وچ۔ جی۔ اور میں کوئی 12 مشاعرے کروائے بستی میرانی دے وچ، ٹبی کسرانی۔ اچھا، اچھا۔ ایں طرز دے کہ جیڑھے کہ عاشق بزدار کریندا میرے آلے دے وچ۔ ہاں، وݙے۔ ہاں، انہیں دے وݙے لیول they programme ہوندے ہن۔ میرے کولوں وی شعر تاں سارے وݙے آ ویندے ہن، لیکن میݙی اوقات عاشق بزدار دے برابر کائنا ہئی۔ صحیح۔ آخر کار میں کنے او پروگرام عطا بلوچ گھن گھدا، خیرو شرقی دے وچ۔ شرقی دا جیڑھا مشہور ہے۔ جی ہاں، جی ہاں، او جیڑھا مشہور ہے، اڄ تک سانول سوبھ چل انہیں میں اساں اوندے نال نال ٹردے رہ ڳیوسے۔ تاں استاد فدا حسین گاݙی دے حوالے نال میں تھوڑی جہی ڳالھ کریساں، ݙو شعر اوندے، شعر میں وچوں وچوں سݨوا ݙیندا سی۔ جی ہاں، ڳالھ کرو۔ ہن سئیں۔ جی، جی۔ ساݙے تھل دی تاریخ وی لکھی ہے انہاں نے، محمد شفیع نویں کوٹ توں ہن سئیں۔ جی، جی۔ ہاں، شفیع بھٹی۔ جی ہاں، پوری ٹیم کوں سلام پئے ݙیندن اور خصوصی ریاض قیصر تہاکوں سلام پئے ݙیندن۔ وعلیکم السلام۔ فرمیندن کہ تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہیں، ہاں ٹھردا پئے۔ تے ہݨ وی تساں شکار کریندے ہو یا کائنا، اے وی انہاں دا۔ سال ݙو تھی ڳئے، لیکن چھوڑیا مستقل چھوڑی کھڑے ہیں۔ تے ایویں ہی بھوانا چنیوٹ توں ہن، ساݙی خوبصورت سرائیکی تے پنجابی دی شاعرہ ہن سئیں۔ سئیں، سئیں۔ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں عزت بخشے۔ او مقصد ہے کہ بھئی کوٹ قیصرانی، ظاہر ہے کہ بھئی جے ناں ہی کوٹ قیصرانی ہے۔ جی، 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 جی۔ اے تھل تے دامان دا، اوندے وچ بہت سارے ناں وچ ہن قیصرانی جیڑھے ہن ساݙے۔ جی ہاں۔ اتھاں وی نادر قیصرانی وی رہ ڳئے ہن۔ جی، نادر قیصرانی، کوٹ قیصرانی دے ہن سئیں۔ تے ایویں پرواز قیصرانی وی خاندانی پس منظر دے حوالے نال مزید تھوڑا جیہا ݙسیسو۔ جی۔ سر، گزارش ہے کہ قیصرانی قبیلہ تحصیل تونسے دا سب توں وݙا قبیلہ ہے، بلکہ ٻئے ساݙا، ٹھیک ہے۔ اور قیصرانی آ ڳئے، قیصرانی دا میں قابل عزت ہے، قابل احترام ہے۔ ہر لفظ آسی قیصرانی دا، شمشاد سرائیا ہے کہ میں قیصرانی ہاں، میں نہیں پچھا کہ کیڑھے خاندان وچ ہو، کیڑھی جگہ توں ہے۔ انہاں دا کوئی کم ہا، انہاں دی کوئی ضرورت ہے، اساں او پوری کیتی۔ ٹھیک ہے۔ اساں انہاں دے نال پورا پورا تعاون کیتے، ہر قیصرانی ایویں کریندے سر۔ سر۔ قیصرانیاں دے۔ جھوک بدھو دے بارے تہاکوں میں اے ݙساں، پراݨی ڳالھ ہے، اے 1982 دی ڳالھ ہے، 1982 دے وچ تیݙے پاکستان دے وچ میݙے یادداشت دے مطابق، میں مطلب اے دعویٰ کر کے نہیں آہدا ٻیٹھا، پاکستان دے وچ 36 لوگ پی ایچ ڈی ہن۔ واہ۔ 36 لوگ، 36 دے وچوں 19 لوگ تونسے دے وچوں 16 لوگ پی ایچ ڈی جھوک بدھو دے۔ جھوک بدھو۔ میکوں یاد ہے سئیں، ساݙے ہک بزرگ ہن میاں غلام اکبر۔ جی، جی۔ تے جی ہاں۔ قادر قادر بھائی، ہاں، ٹھیک ہے، بالکل۔ ہاں، جی۔ او بڑا پولیس تھاݨیدار وی ہا۔ جی ہاں۔ بعد ریٹائر تھیا۔ تو اتھاں اپݨے آخری دم تک آندے رہ ڳئے۔ صحیح۔ اوں حوالے نال علاقہ۔ بالکل، بالکل۔ اور سیاݨا علاقہ ہے۔ ݙوجھی ڳالھ اے کہ جھوک بدھو دے وچوں زیادہ تر لوگ، مطلب، 18ویں، 19ویں، 22ویں سکیل تک واہ، واہ۔ بلوچستان وچ نوکریاں کیتیاں نے۔ جی، جی، جی۔ او کریندے پئن اتھاں مزید۔ تاں بہرحال، ساکوں اپݨے قبیلے دے اتے فخر ہے۔ انشاءاللہ، ہووݨا چاہیے۔ کوں آکھسوں، مجاہد بندے آکھسوں جیڑھے ساݙی حفاظت کریندن۔ ہووے کولو شمال آکھے گورو۔ تیݙے کوئی بہارے والے دہشت گرد یا ایں قسم دے انہاں کوں ݙکیندن۔ انہاں کوں گورو ݙکیندن۔ دے وچوں ہک جوان ساݙا قتل دے کیس دے، جبکہ اے ٹرائبل ایریا ہے۔ Tribal area. قتل دے کیس دے وچ ایس میں کوں کال کیتی ہے، میں کہ تیݙی جرات کیویں تھئی ہے؟ ٹھیک ہے۔ ٹرائبل ایریا دا بندہ ہے، توں ڈھکی ٻیٹھے ہوں، کہ میں چھڑیندا خان صاحب، سنڄاݨدا ہا میکوں، واقف ہے، بکھر دا بندہ۔ ٹھیک ہے۔ او ڳئے، اوکوں آکھیسی ونڄ۔ اچھا۔ پستہ خاں اوندا ناں ہے۔ صحیح ہے۔ اوکوں آکھیس ونڄ توں چھٹ ڳئیں۔ اوں آکھیا میکوں کئیں چھڑوائے؟ ہاں۔ پہلے میکوں اے ݙس، میں ایویں نہیں ویندا۔ اچھا۔ اوں آکھیا یار تیکوں جئیں چھڑوائے، توں ونڄ، تیکوں میں چھوڑ ݙتے بس۔ ہاں، چھوڑ ݙتے۔ اوں آکھیا کائنا۔ ہاں۔ میکوں میر بادشاہ چھڑایا ہوسی، میݙا اوندے نال جھیڑا ہے، میں نہیں ویندا۔ میر بادشاہ وی قیصرانی ہے؟ جی، جی۔ ہاں۔ ساݙا چیف ہے۔ جی، چیف ہے۔ جی ہاں۔ او ایم پی اے، ایم این اے نہ ہی ہووے، او چیف ہے پوری قوم دا۔ پوری قوم دا، واقعی۔ اوں آکھیا میکوں اوندے کولوں، اوکوں میر کولوں تھوڑی بخار ہوسی نا، جیڑھا جٹ بندہ ہے۔ ہاں۔ بلوچ ہے سدھا سادہ۔ بالکل۔ ایس ایچ او آکھیا کہ ہاں، ڳالھ کر۔ صحیح۔ جیلے میرے نال ڳالھ، روگاں رو۔ واہ۔ میں مطلب ویندا پیا میرا سردار، میں لوگ قیصرانی۔ جی ہاں، بالکل۔ بلوچستان وی قابل فخر ہے اور بجا طور کہ اے پروگرام دے وچ جیڑھا نا اے ݙسیندے آسن، نال نال وت پروگرام کوں پسند کریندے پن سئیں، ساݙے شاہ پور درٹہ توں ہن سئیں علی حسن کندی سئیں۔ ماشاءاللہ۔ اساں انہاں دے تھورائت ہیں۔ زبیر سیال صاحب ہن، سلام ݙیندے پن اور پروگرام کوں پسند کریندے پن۔ وعلیکم السلام۔ اساں انہاں سارے دوستاں دے تھورائت ہیں۔ سر۔ اچھا، ایویں ݙسو، ہن۔ اچھا، اچھا۔ ݙوہیں ایم فل ہن اور پی ہن۔ ݙوہیں شادی شدہ ہن۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ اور ماشاءاللہ انہاں دے خاوند وی اچھے، داماد میرا وݙا جیڑھا ہے۔ جی، جی۔ ݙوجھا 17ویں سکیل دے وچ ڈاکٹر، اپݨا ڈی وی ایم ڈاکٹر ہے۔ اور ایجھے ویلے انچارج ہے تیݙے ایندا poultry farm, D G Khan poultry farm, یعنی او ڈویژن لیول the ہوندا۔ اچھا، اچھا، اچھا۔ اوندا انچارج ہے ڈی جی خان وچ۔ جی، جی۔ بیٹی چھوٹی جیڑھی ہے، او اتھائیں ٹیچر ہے ڈی جی خان دے وچ۔ جی۔ ایں وݙی بیٹی نے نوکری کائنی کیتی۔ ہاں۔ ایں انگلش دے وچ قرآن پاک دا ترجمہ وی کیتا ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے او خوش وسدے پن، ݙوہائیں دے ݙو ݙو ٻال ہن، ہک جن ݙو بیٹیاں ہن تے پتر ہن میݙے۔ ٹھیک ہے۔ سر دے وچ کلرک ہے ستویں سکیل دے وچ، ایمرجنسی چ ہوندے۔ ٹھیک ہے۔ اور ساکوں ایں ڳالھ دا فخر ہے کہ وسیب دا، علاقے دا، ڈی جی خان ڈویژن دا کوئی بندہ اوندے کولوں ڳئے تاں اونکوں کموڈیٹ کیتے، اوندی عزت کیتی ہے، انہاں کوں ترجیح بنیاد اتے علاج کروا ݙتے یا ڈاکٹر کوں آکھیے سی۔ بالکل۔ او ایں حوالے نال ہے سر۔ جی۔ اساں ݙوہیں خاوند بیوی سرکار دے نوکر ہاسے، ہݨ مسیں آزادی ملی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ جی ہاں۔ ہاں۔ بیگم وی ساری عمراں گزاری ہے کینال کالونی دے وچ، ٹیچر رہ ڳئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ بس شروع کنے اتھائیں رہی ہے تے ریٹائر ہی اتھاؤں تھئی۔ صحیح، ٹھیک۔ جی ہاں۔ ماشاءاللہ سئیں، سامعین تے ناظرین، جیویں جو میں پہلے وی تہاکوں ݙسینداں، جیڑھا ساݙے معاشرے دے وچ، ساݙے وسیب دے وچ، ساݙے لکھاریاں دے بارے، ساݙے شعراء دے بارے چ ہک غلط العام میں کوں آکھساں، اے ڳالھ پھیلی ہوئی ہے کہ جیڑھا شاعر ہے یا ادیب ہے یا ایں طبقے نال تعلق رکھݨ والا ہے، او گھر ٻار کوں نہیں ݙیہدا، او اپݨے جنون وچ ودا رہندے، کتھائیں ہوٹل تے ٻہندے، کتھائیں ان تے ٻہندے، اپݨے شاعری کریندے۔ یہ میں تہاکوں جتنے وی ساݙے شاعر اتھاں دوست آندے رہ ڳئے، انہاں دی گزری تاں انہاں نے باقاعدہ انہاں دی تربیت۔ فخر ہے کہ سائیں دے جیڑھے کیلیبر دے ہن۔ تے ݙیکھو، اے ڳالھ تاں جیڑھی ہے نا، او ایویں افواہ ہی ہے۔ ہک پھیلی ہوئی ہے۔ ہمیشہ او میرے خیال وچ عام بندے اپݨے معاملات دے بارے وچ وی، اپݨے اولاد دے بارے وچ وی۔ تاں الحمدللہ ساکوں خوشی تھئی ہے سئیں، صحیح۔ قیصر صاحب۔ تے ہݨ اساں ایں پاسے جی ہاں۔ زیادہ نثر تے، شاعری تے۔ آزاد نظم۔ آزاد نظم ہے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، دھرتی دے اتے۔ دھرتی واسطے لکھی۔ ہاں، بالکل، اے تاں تساں دھرتی ڄائے وے۔ دھرتی دا قرض فرض تہاݙے تے ہائی۔ بالکل۔ سݨدے پئے ہیں سر، نوجوانیں واسطے پیغام ہے۔ جی۔ ذہن آہا۔ تے دھرتی وسوں تھیوے۔ سوہݨی تاں دل وی آ۔ تاں مونجھاں مک۔ آہا۔ جی۔ کوشش کیتی ہے طبع آزمائی پسند۔ ہر پل دل وچ جائیں۔ جی۔ ہجر مریلا مارے۔ ہاں۔ گھبراوے۔ ہاں۔ جھوک فریدݨ تائیں۔ واہ واہ۔ تیکوں ہکلاں ماراں، ولدی کوئی نہ آوے۔ آوے۔ زبردست۔ اکھیں ساوݨ وسن، پل پل ٹوبھے دھاواں۔ اچی ناواں، پر سب کجھ بݨاواں۔ بہت اچھے، بہت اچھے۔ ہک نظم ٻئی میں خورشید ملک دے ناں کھڑی ہے سر۔ جی، بسم اللہ۔ میں انہاں کوں، ٻہوں سارے انہیں دوستاں کوں ڈھیر پسند کریندا ہاں، میں سارے دوستاں کوں پسند کریندا۔ خورشید ملک۔ جی۔ پتہ نہیں کوئی بھیݨ بھرا نہر توں پہلے، ہاں، اجڑ دے رکھوالے کتے لک لک لیلے کھاندن۔ ہائے ہائے۔ لک لیلے کھاندن۔ خورشید ملک دے ناویں سئیں۔ جی سئیں۔ توں ٻوہڑ دے وݨ وانگوں، ہاں، چھاں ونڈاویں۔ اچھا۔ دھرتی تے دھرتی واسیں تے، ہاں، ٻیڑ دے ساوے سریں تے، ہاں، دمان دے اجڑے گھریں تے، ہاں، پتھریں تے۔ واہ۔ ساݙے وسیب دے وچ سب توں وݙا کردار، جی، جیڑھا میں سمجھداں ریڈیو دے اتے ٻہہ کے خورشید ملک دا ہی ہے، سرائیکی کوں مزید اجاگر، اوندی ٻہوں ساریاں محنتاں اور اوندیاں ٻہوں ساریاں قربانیاں ہن پیاں سئیں۔ وت دمان دے دامن دے وچ۔ اچھا۔ وت دمان کونجاں لاون۔ آہا۔ چیتر دا آوے۔ ہاں۔ کݨکاں نسرن۔ واہ واہ۔ ٻیٹ دے مٹر پھلیاں چاون، کچھی دے امب ٻورا نپن۔ ہائے ہائے۔ تھل برون دے چݨے پکن، وت کوئی موسم چیتر دا آوے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساݙے پار اروار دے سکے ڳلکڑیاں پا پا ملن، ساݙے حال تے کوئی تساں سارا ساݙے تھل دامان دا اور انہاں دا جیڑھا تساں جزیات نگاری دی حد تک ایں نظم وچ ہک بڑے تاثرات تہاݙی نظم۔ تہاکوں سݨوینداں میں۔ عطا کرو سائیں۔ نال ٻولیندا ودا ہوناں جیڑھیاں مطلب۔ بالکل سائیں، اور تہاݙی شاعری چ ہے۔ توں اے ݙسا ہاں جو اتلی کٹھ اچ نیلام عام ہا۔ واہ۔ دھرتی دا راہنما ہا۔ ہاں۔ تے کیڑھا کیڑھا سامان وکے۔ ہاں۔ گھوڑے ہرار وکن۔ ہاں۔ ٻیا ݙسا ہاں، اے ڳالھ سچ ہے۔ حسین سوچیں دے پھل وکاݨن تے او وی کوݙیں دے وکاݨن۔ ہائے۔ سوچ دے پھل وکاݨن تے او وی کوݙیں دے مل وکاݨن۔ جے ایویں سچ ہے تاں ساݙے نظریں توں ہک نظم سر۔ جی، جی۔ ساݙے علاقے دے وچوں، ہݨ دے وچ میں ڈھیر ساری نوکری کیتی۔ میں تھوڑی جئی ڳالھ سݨواواں چاہناں۔ جی، بالکل صحیح، اساں سݨو۔ میں ٻیٹھا ہامی روجھان۔ میری ڈیوٹی اتھائیں ہئی۔ ٹھیک ہے۔ اوندے جی، جی۔ ساݙے نال دکان ہے درکھان دی، درکھان نال کم کریندا ٻیٹھا رہندا۔ صحیح ہے۔ اوندے کولوں آئے ہک ساݙا پہاڑ پچھے جاٹی ݙے میں اتھے تے چاہندے نے کتھے۔ ڄٹ آئے اوں درکھان کوں آکھیے، سئیں، میݙا کھوہ بھنی پئی ہے۔ اچھا۔ اے اساں بلوچ نر مادی رلائی رکھدے ہیں۔ بالکل۔ اوں آکھیے، بھئی کیڑھی شے بھنی پئی ہے؟ اوں آکھیے، میکوں پتہ نہیں وی لڳدا۔ ہاں۔ کیڑھی شے بھنی پئی ہے؟ میکوں کیڑھا پتہ کیڑھی شے بھنی پئی ہے؟ صحیح ہے۔ اوں آکھیے، بھئی کجھ تاں ݙس۔ ہاں۔ اوں آکھیے، او جیڑھے بھاکل پا کے ملدے ہن نا، ہاں۔ او ہتھ نہیں ملیندے۔ ہائے، ہائے، ہائے۔ سر جی، جیڑھے بھاکل پا کے ملدے ہن، ہتھ نہیں ملیندے۔ میں نال ٻیٹھا، ساکوں تاں اتھے ہی سٹ لڳی ہے نا سی۔ واہ، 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 واہ۔ بھئی اتنا نفاق آ چکے۔ ہاں۔ کہ جیڑھے ڳلکڑیاں پا کے ملدے ہن، او ہک ݙوجھے کوں ہتھ ہی نہیں ملیندے۔ نہیں ملیندے۔ اساں تاں اتھاں لڳے ڳئے ہیں نا سی۔ جی، جی، بالکل ایویں۔ بھلا اے سوچے سے کہ کل کوں کھوہ دا حشر ایہو تھیسی۔ ایہو تھیسی۔ اے سارا پاݨی دھرتی دے ناں۔ واہ، عطا کرو سئیں۔ آ ہک ٻئے دیاں اکھیں ٻدھ کے آہا۔ پڑ تے جو پݨکار۔ بہت اچھا۔ ہݨ انہیں چ ساریاں ڳالھیں نکلدیاں آسن، فقیری وچ آندی پئی ہے۔ ہاں، بالکل، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ آ ہک ٻدھ کے ہاں۔ پڑ تے جو پݨکار۔ واہ۔ آ وت ڳادھی تے ٻہہ بگڑو آکھوں، کانجݨ کوں ہتھ لاؤں۔ واہ۔ واسو چکل سوئیں روئیں بھاکل پا کے ملدن۔ واہ۔ اریڑیاں ڈھاک تے لوٹے چاون ڈھینڈے دے ڳل مالھاں۔ واہ۔ بھرݨی دے وچ کولے سٹوں لٹھ دے سر تے تیل۔ واہ۔ سارا پاݨی دھرتی دے ناں ٻیڑ سٹیندے ویل۔ واہ۔ نثار تے پارچھا کھاݙے سٹن۔ آہا۔ جھل جھلیندن جھل اݙیں دے کڑول۔ واہ۔ تیݙے کھوہ دے پورے اوزار وچ اوزار وچ آ ڳئن۔ اور اے اڄ کل ساݙے نویں نوجواناں واسطے خاص طور تے نظم ہے۔ اور ایکوں تساں دوبارہ دوبارہ ضرور سݨسو۔ میݙی گزارش ہے سرائیکی نوجوان توں کہ جنہاں کوں کھوہاں دا ناں پچھدن یا کھوہ دے جیڑھے حصے پچھدن، تاں انہاں کوں نہیں پتہ، نہ ہݨ او کھوہ رہن تے نہ او حصے۔ اڄاں اتھاں تھل اچ کتھائیں ہوون یا دور دراز اچ دامان تھل اچ ہکو کھوہ کھڑے سر، ہکو کھوہ شیر گڑھ اچ۔ چلدا پیا ہووے۔ تے اے جیڑھی نظم ہے، ایندے وچ سارے حصے موجود ہن۔ اور میں نوجواناں کوں ارداس کریساں کہ ایکوں ول ول سݨن اور ایکوں لکھ گھنن۔ ہاں، تے ماشاءاللہ سئیں، ٻہوں خوبصورت سئیں۔ جی سئیں۔ جی سر، ہاں، میں آندا پیاں سر تہاݙے کولوں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے تقریباً سئیں میاں امداد حسین سرائی، ماشاءاللہ۔ بیٹے وی ایل سی ڈی تے پروگرام ݙیہدے ٻیٹھن، میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی تے غلام اکبر سرائی سلام پئے ݙیندن۔ ماشاءاللہ، وعلیکم السلام، وسدے رہو سئیں۔ اچھا سئیں، ہک ٻئی نظم تہاکوں سݨواوݨ چاہندا میں۔ جی جی۔ تہاݙے گوش گزار کروں، انشاءاللہ تعالیٰ پسند آسی۔ ایں نظم دے وچ وسیب دیاں لکھیاں ڳیاں کتاباں ہن، کجھ رہ وی ٻہوں ڳیاں ہوسن میݙے کولوں۔ اچھا، واہ واہ واہ۔ کتاباں دے ناں ہن۔ کیا بات ہے۔ جیڑھیاں سرائیکی دے وچ کتاباں لکھیاں ڳئن، شاعری دے اتے خاص کر، انہیں کتابیں دے، 35، 36 کتابیں دے ناں میݙی نظم وچ موجود ہن۔ وݙی ڳالھ ہے، وݙا کم ہے سئیں۔ اور ایں نظم دے وچ جتنیاں کتاباں ہن، انہاں کوں اے ݙیکھو کہ ساݙی کہیں کتاب دا ناں سکھ صحت کوئے نہیں۔ واہ۔ ٹھیک ہے، ہر کتاب دے وچ مونجھ نال ٹپکدی کھڑی ہے، محرومی نال ٹپکدی کھڑی ہے۔ بالکل۔ میں ایندے اتے تھوڑی جئی طبع آزمائی کیتی ہے۔ جی جی۔ اللہ کریسی تہاکوں پسند آویسی۔ اساں منزل ٻاجھوں راہی، واہ۔ ساݙی اپݨی ذات نہ کائی۔ بہت اچھا۔ ساݙے چیتے چنتے دھرتی دے، ساݙیاں پلکاں پینگھ ٻمائیاں۔ ساݙیاں چھل ٻل اکھیں سائیاں، جے لائیاں توڑ نبھائیاں۔ واہ۔ ساݙیاں چھل ٻل اکھیں سائیاں، جے لائیاں توڑ نبھائیاں۔ ساݙے من وچ وسدیاں جھوکاں، اساں لوک فریدی لوک ہاں۔ واہ واہ واہ۔ اساں لوک۔ اساں لوک فریدی لوک ہاں۔ اساں بے خوندے تھی نچوں، گھروں در تاݨی ہن دروکاں۔ دروکاں۔ ساݙے پندھ پہاڑیں جیݙے، بس ویندی رت دی شام وانگوں، ساݙے نین نظردن نیلے، ساݙے کون کرے ہتھ پیلے۔ پیلے۔ واہ، کیا بات ہے۔ ساݙیاں پڑچھیاں تے پھل سرمی دے، پڑچھیاں تے پھل۔ اساں مارے تھل دی گرمی دے، واہ۔ ساکوں سکاں ساوݨ دھاوݨ دیاں، یا رسڑے یار مناوݨ دیاں۔ مناوݨ دیاں۔ اساں بن مرلی دے چھیڑو، اساں اݨ تھک یار پندھیڑو۔ واہ۔ ہر چڑھدے سجھ کوں تے دید رکھائے، ݙیوں پارت نویں نسلیں کوں۔ واہ۔ ساݙے سر تے قرض کریہہ دے ہن، ساݙے جابر لیڈر ݙیہہ دے ہن۔ واہ واہ۔ متاں مال ولے ول وقتوں، اساں بھاݨ تے دھوݨی لاؤں۔ لاؤں۔ اساں کلھی کونج قطاروں، اساں رو رو ہکلاں ماروں۔ ماروں۔ ساݙے چولے تھین جھٻاروں۔ ہائے۔ اساں قیدی تخت لاہوری، لاہوری۔ ساݙے ݙیرے سندھ کنارے۔ واہ۔ ساݙیاں جنڄوں ݙکھ دیاں جنڄوں، اساں کیندے در تے ونڄوں۔ واہ واہ۔ ساݙے ڳل ہنجوں دے ہار، ہار۔ ساݙے لیرو لیر پچھاویں۔ ساݙے لیرو لیر پچھاویں۔ اساں ماء دھرتی دے ناویں، ساݙیاں تانگھاں ٻاکروال۔ ہاں۔ ساݙیاں تانگھاں ٻاکروال، ساݙے سارے خواب کنوارے، ساݙیاں سوچاں سولی وات، اساں لکھدوں ساری رات، ساݙا ورقہ ورقہ زخمی۔ ہاں ہاں ہاں۔ سائیں، ٻہوں ساریاں کتاباں دے واقعی ناں وچ آ ڳئن۔ اور تہاݙی اے جیڑھی تہاݙا مجموعہ کلام ہے، سامعین کوں ݙکھاؤں چا، ٻاکروال، ایندا وی ذکر آخر تے آئے۔ تے انہاں دا مجموعہ کلام ہے سائیں، اور نویں ایڈیشن نال وی، اضافے دے نال وی آ چکے۔ تے ایویں ہی رفعت عباس دی پڑچھیاں اتے پھل۔ جی، جی، ہاں۔ او اوندا ذکر تھی ڳئے۔ سائیں، ڈھیر سارے نا۔ او ساݙے ݙیرہ سندھ کنارے، تیرا او ݙیرہ اسماعیل خان والا۔ ڈاکٹر اشو لال دا۔ ڈاکٹر اشو لال، چکے آ ڳئے سی، اقبال سوکڑی آ ڳئے، رفیق ہمراز آ ڳئے، کیا بات ہے۔ شفقت بزدار آ ڳئے۔ اے تہاݙے فن دا معراج ہے، سمجھو چاہیے نا۔ بالکل۔ ماشاءاللہ، اساں جی، جی۔ تہاکوں thank you. Tribute پیش کریندے ہیں سائیں۔ سائیں، ݙو نکے جئے، جی۔ جی، جی۔ راول بلوچ صاحب ساݙے وسیب دے ساݙے ٻہوں اچھے شاعر اور اچھے فنکار ہن۔ بسم اللہ، فنکار۔ بسم اللہ، بسم اللہ۔ ساݙے پروگرام کوں ݙیہدے پئن، آہدن پئن کہ ریاض قیصر قیصرانی کوں سلام تے میاں صاحب تہاکوں وی۔ سائیں، وعلیکم السلام، وسدے رہو سائیں۔ سانجھ سلوک، اے ساری سنگت کوں سلام پئے ݙیندن۔ جی سائیں، اور تہاکوں وی۔ سائیں، بسم اللہ، سائیں، بسم اللہ۔ جی سائیں۔ ایویں نوجوانیں واسطے نکی جئی ڳالھ ہے۔ جی، جی۔ کمتری۔ جی۔ آ ݙیکھو وت میٹی وینجن۔ اچھا۔ آ ݙیکھو۔ ول میٹی ویندن۔ وت میٹی ویندن شہر دیاں چھوہریں راند اساݙی۔ آ ݙیکھو وت میٹی ویندن شہر دیاں۔ شہر دیاں چھوہریں راند اساݙی، روہ روہی دا ڳبھرو توں نہیں سمجھیندا شاند اساݙی۔ واہ، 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 واہ۔ ساݙا جیڑھا نوجوان ٻاہر پڑھݨ ویندے، او شادی کر کے آندے، اتھاں دھیاں بھیݨیں انتظار اچ ٻیٹھن، سر چٹا تھی ڳئے۔ ایویں، ایویں۔ کیا بات ہے، اے ݙکھ تساں ہی بیان کر سڳدے ہاوے اپݨے ایندے وچ۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ واہ، واہ۔ ہک زمانے دے وچ، یعنی جناب ہوری حکم ݙتے جو نال نال گفتگو وی تھیندی رہے۔ ڳالھ مہاڑ وی تھیندی آوے، ساݙا پراݨے زمانے دی ڳالھ ہے۔ اوں ویلے اے آہدے ہن کہ اگر کوئی سرخ اندھاری گھل پووے ہا تاں آہدے ہن کہ سئیں ناجائز قتل تھئے کوئی، ہاں۔ ٹھیک ہے سئیں؟ ناجائز قتل تھئے۔ او کوئی مطلب خبراں جو کوئی نہ ہن، میڈیا کائے نہ ہئی۔ بے گناہ کوئی قتل تھئے۔ بے گناہ قتل تھئے، ایں قسم دا مطلب ہے۔ واقعی ہوندا ہی ہا، واقعی۔ اوں حوالے نال۔ جی، جی۔ اچھا، ولا وستی دے وچ دیہہ آندا ہا۔ ہاں۔ تھمب روٹیاں دا منگدا، کنا دال دا منگدا، بندے دی قربانی منگدا۔ واہ، واہ۔ اے اوں نظریے دے اتے۔ جی، جی۔ تھوڑی جی روشنی سٹی ڳئی ہے، پڑھ گھنو سا۔ سئیں امین سہیل ملغانی ساݙے پروگرام وچ شامل تھی ڳئن سئیں۔ بڑی مہربانی۔ جناب ملغانی صاحب، اساں جناب دے تھورائت ہیں کہ وقت کڈھ کے پروگرام ٻیٹھے ݙیہدے ہو۔ آہدن ماشاءاللہ، جیوے سرائیکی، تھل دامان تے مہاندرے شاعر سئیں ریاض قیصر کوں سلام۔ فریدی صاحب، سرائی صاحب، تساں سارے کوں سلام۔ سائیں، وعلیکم السلام۔ بسم اللہ سائیں۔ عزیز سپرا صاحبہ آہدیاں ٻیٹھن کہ کتاباں دی اے جیڑھی نظم تساں سݨائی ہے، ٻہوں پسند آئی ہے۔ بہت اچھے سئیں، شکریہ محترمہ۔ سائیں۔ انشاءاللہ تعالیٰ ہر نظم پسند آسی۔ جی، جی۔ ماما سݙیں، نظم دا عنوان ہے ماما سݙیں۔ اچھا۔ ایں وستی دے لوک نماݨے، ہاں۔ ناحق مردن بے وس جیندن۔ واہ واہ۔ ایں دھرتی دے لوک نماݨے، ناحق مردن۔ مردن، ایں وستی دے لوک نماݨے، ناحق مردن بے وس جیندن۔ رتیاں لال اندھاریاں گھلدین، رت رنگے ہن ریت دے ٹٻے۔ ہائے۔ رتیاں لال اندھاریاں گھلدین، رت رنگے ہن ریت دے ٹٻے۔ ٹٻے۔ نہ کوئی گھر سلامت ݙسے، روز بروز قیامت ݙسے۔ بہت اچھا۔ ہݨ تاں ایویں لڳدے جیویں ماء دھرتی دے چارے پاسوں، ہاں، کہیں آدم خور دا سایہ ہووے۔ ہاں۔ ہر ہک شام منادی تھیوے، ہاں کڈھݨ لو بندہ ݙیوو، حصے سماں ونڈا ݙیوو۔ ہائے ہائے۔ رو رو نیر وہاون ماواں، ماواں۔ ٻالیں کوں سمجھاون ماواں۔ ٻچڑا دیہہ کوں ماما سݙیں، اپݨا ساہ بچواویں، ڈگریاں نہ ݙکھلاویں، واہ۔ جیندا گھر ول آویں۔ ول آویں۔ واہ واہ، بہت۔ جݙاں وی کݙاہیں کہیں وݙے رئیس اعظم، ایم پی اے، ایم این اے، یکے میݙے سارے واسطے بالکل ناکارہ لوک ہن۔ جی، جی۔ انہاں دے کولوں جݙاں وی کہیں دا پتر ڳئے، ہاں۔ پیو گھن کے ڳئے، میݙے پتر کوں نوکری ݙے ݙے، اوں آکھے چھوہر کوں کھڑائی ونڄ۔ ہاں۔ ولا چھوہر دا کوئی پتہ کائنی۔ المیہ ہے سئیں، المیہ ہے۔ کݙے ڳئے؟ کیوں؟ اے پڑھیا لکھیا ٻال ہے، کل تے ایں ساکوں بے ہوش کر ݙیوݨے۔ بے ہوش کر۔ ایں تے ساݙے اتے ڳالھیں کرݨے۔ ہاں۔ ایں ساکوں، اساں سیاسی مخالفتاں ایندے وچ ہی چاچن۔ واہ۔ ایجھی ڳالھ کائنا ہے، صحیح۔ ساݙے نال تھین۔ نہیں، تہاݙی شاعری مزاحمتی رنگ ہے اور تساں ہمیشہ دھرتی دی ݙکھ کوں بیان کیتے اور کریندے آندے ہو۔ مہربانی۔ ماشاءاللہ سئیں۔ تیں ویچ چھوڑے۔ جی، اچھا، تیں لیڈر۔ ہاں۔ عنوان ہے لیڈر۔ لیڈر۔ تیں ویچ چھوڑے۔ سچ ہے سئیں۔ خلوص ساݙا، ضمیر اپݨا، خمیر اپݨا۔ واہ۔ تے ذہن اپݨے کوں کر ݙتا ہی اسیر اپݨا۔ واہ۔ تے ول نہ منگے اساݙے کولوں، خلوص ساݙا حرام کائنی۔ واہ۔ تے میݙی دھرتی دا کوئی نینگر تیݙا ذاتی غلام غلام کائنی۔ بہت اچھا۔ میݙی دھرتی دا کوئی نینگر تیݙے ذاتی غلام کائنی۔ کائنی۔ بہت اچھا۔ کیا بات۔ اچھا، ریاض کیا جی، جی۔ کہ ساݙے سوشل میڈیا تے کجھ عرصہ پہلے جی ہاں۔ ہک ناکام کوشش کیتی ڳئی ہے۔ اے ہے تاں ایویں کہ جیویں جیڑھا نا، اساں تاں پاکستانی زباناں ساریاں دا احترام کریندے ہیں۔ جی، بالکل۔ تاں وچوں ساݙے خواجہ غلام فرید دے متعلق ہک ناکام کوشش کیتی ڳئی کہ کہ اے سرائیکی نہیں، اے پنجابی شاعر ہن۔ یا اساں پنجاب دا اور پنجابی زبان دا، بلکہ پاکستانی ساریاں زباناں دا احترام کریندے ہیں۔ اور اساں دنیا دی ہر ماں ٻولی دا احترام ہر ماں ٻولی دا احترام کریندے ہیں۔ تے اڄ دے ایں سجاڳ دور اچ، جی ہاں۔ اڄ دے ایں سائنسی دور اچ جیڑھا سوشل میڈیا تے اے آکھے کہ اے فلاݨی زبان دا لہجہ ہے سرائیکی، اے فلاݨی زبان دا لہجہ ہے سرائیکی، جیکوں you N او نے تسلیم کر گھدے، جیندے وچ پی ایچ ڈی پئی تھیندی ہے، جی ہاں۔ جیندے وچ اوپن یونیورسٹی ایم فل پئی تھیندی ہے، کالجاں دے وچ لیکچرار آ ڳئن، آپشنل سبجیکٹ دے طور تے پڑھایا ویندا پئے۔ جی ہاں۔ ڈیرہ اسماعیل خان توں قاعدہ آ ڳئے۔ جی ہاں۔ ہر جاہ تے اوندا اعتراف پیا تھیندے۔ جی بالکل۔ اساں اپݨے ہمیشہ تھل رنگ پروگرام دی وساطت نال میں پنجاب حکومت کوں گزارش کریندا ہوناں، اڄ وی گزارش، اکثریتی علاقے ہن جتھاں سرائیکی ٻولی ویندی ہے، اتھاں ٻال کوں سرائیکی قاعدہ رائج کرو اور اوں ماں ٻولی چ کوں تعلیم ابتدائی ݙیو، جیڑھیاں کہ دقیق سبجیکٹ سی، اوکوں ݙیکھو وݙیاں وݙیاں قوماں ہن، بالکل ہی نہیں، حقیقت ہر جگہ، ہر ملک اپݨی زبان ٻولیندے۔ ٻولیندے۔ اچھا، ایویں اساں اے نہیں آہدے کہ اپݨی ماں ٻولی ساݙا جبر ہے۔ تہاݙے علاقے جیڑھے ہن، جتھاں پنجابی ٻولی ویندی ہے، جیڑھے علاقے، اتھاں پنجابی ٻال کوں پڑھاؤ، اساں خوش تھیسوں۔ ایویں جتھاں جتھاں وی ہے، جیویں نہیں، ساݙے علاقے چ پنجابی پنجابیاں کوں پڑھاوݨ کیڑھی ڳالھ ہے؟ کوئی اعتراض کائنی۔ آپشنل ہے، بالکل۔ اساں میاں صاحب، شدید مذمت کریندا میں۔ جی ہاں۔ ہک اوں ناخلف آدمی دی، ہاں۔ جئیں اے فقرے آکھن، ہاں۔ جئیں سرائیکی دے خلاف ٻولے، بالکل۔ جئیں سرائیکی کوں زبان نہ منݨ دی ڳالھ تھی، ہک بندے نال کجھ نہیں تھیندا۔ جی ہاں، جی ہاں۔ تیݙے میݙے منہ وچوں جیبھ تاں کہیں نہیں کھڑ گھنݨی۔ اے تھیسی ہک۔ ݙوجھی ڳالھ ہے کہ جناب ہوری جیڑھا پنجاب حکومت کنے مطالبہ کریندے ٻیٹھن، بالکل کائنا، کاں کولوں ٹکر کھسݨ والی ڳالھ نہ کرو۔ وت وی ساݙا نہ، جیڑھا نا حق کݙاہیں وی نہیں ݙیندے تہاکوں۔ جی، جی۔ اور اے اوں ݙیہاڑ کم سدھا تھیسی جیڑھی ݙیہاڑ تہاݙا صوبہ بݨسی۔ میکوں تہاݙا ہک شعر او کوں خراب کرݨ چاہندن صوبے کوں۔ کہ چپ چپاتے ٻال کوں ماں کھیر نہیں ݙیندی۔ کھیر نہیں ݙیندی۔ جی، جی۔ حقوق اپݨے دی خاطر جے پٹیسو تاں سحر تھیسی۔ میں اکثر کوٹ کریندا جی، جی، میں تہاکوں نظم وی، غزل وی سݨویندا۔ جی سئیں۔ او میرے خیال دے اڳاں ڳئی کھڑی ہے۔ تساں تھوڑا جیہاں میں جاری رکھو۔ جی، جی۔ تے میں اوکوں ڳولاں چا۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پن سئیں، ساݙے دوست ہن سئیں، ساݙے سرائیکی لور ہن سئیں، سئیں ڈاکٹر پروفیسر مزمل حسین، سئیں منظور بھٹہ سئیں، سئیں ماہر طفیل لوہانچ صاحب، ماہر اسحاق لوہانچ صاحب، اے سارے دوست سئیں، سئیں، بسم اللہ۔ سارے محبتاں کرݨ والے لوگ ہن سئیں ساݙے۔ بسم اللہ۔ ہاں۔ اور اسیس سپرا صاحب، صاحبہ متواتر تہاݙے نال، تہاݙے سݨدے پئے۔ مہربانی، مہربانی۔ اور آہدن کہ ہائے ہائے ݙکھ شالا دھیاں دے نصیب اور سوہݨے ہوون، تساں ہک کوئی نظم جی، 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 جی۔ ماشاءاللہ۔ تے ایویں ہی جیڑھا نا سئیں، اساں جیڑھیاں ریت روایتاں ہن، انہاں کوں ورتاؤں، اپݨے سرائیکی شاعری دے ذریعے سنیہے ݙیوں۔ تہاݙا کلام سارا سنیہا ہے، تہاݙا سارا کلام ݙکھ ہن، تہاݙا سارا کلام سرائیکی ریت روایت تے ہے۔ بڑی مہربانی۔ بڑی خوشی پئی تھیندی ہے۔ ہاں، اے ڳالھ او جیڑھی تساں کیتی ہے سرائیکی دے حوالے نال، اوندے واسطے ہے۔ تمنا سوجھلے دی جے کریسو تاں سحر سحر تھیسی۔ میں نوجوانیں کوں سجاڳ کرݨ چاہندا پیاں۔ تمنا سوجھلے دی جے کریسو تاں سحر تھیسی۔ جے سینہ کال راتی، کال، اے کیا؟ سینہ رات کالی دا چریسو تاں سحر تھیسی۔ ساݙا جو خون انہیں کوں زہر دے ساغر پلیسو تاں سحر تھیسی۔ بہت اچھا۔ ساݙی قسمت دا ہر داݨا اتوں کولوں ہمیشہ چپ چپاتے نہیں ݙیندی۔ ہائے ہائے۔ بالکل۔ حقوق اپݨے دی خاطر جے پٹیسو تاں قہر تھیسی۔ کݙاہیں آساں پڄیندے نہیں اے پتھر دے خدا تیݙیاں۔ واہ۔ اتھاں قیصر جے بتیں کوں گھلیسو تاں سحر تھیسی۔ بہت خوب سئیں، زبردست سئیں، کیا بات ہے سئیں۔ اور ایندے سنیہا ہے، پیغام ہے، اپݨے نال چاہ وی آ ڳئی، چاہ ہی۔ جی، جی، چاہ ہی پیندے ہیں سئیں۔ تے سارے جثے جی، جی۔ ہسے ہسے۔ اچھا۔ سارے جثے ہسے ہسے، سارے چہرے جی۔ ٻسے ٻسے۔ واہ۔ سارے جثے ہسے ہسے، جی۔ سارے چہرے ٻسے ٻسے۔ جی۔ جے کوئی پیت دی پینگھ تے جھوٹے، ول منصور دے وانگوں کسے۔ کسے۔ بہت اچھا۔ ہجر فراق اچ رو رو تیݙے، ہاں۔ ہنج نہ رکے چولا پسے۔ واہ۔ موسم ساوݨ بدرا بارش، اڄ تاں کہیں دا یار نہ رسے۔ رسے، اڄ تاں کہیں دا یار نہ رسے۔ موسم ساوݨ بدروں بارش، واہ۔ اڄ تاں کہیں دا یار نہ رسے۔ آندے تاں 100 واری آوے، ہاں۔ مسدے تاں لکھ واری مسے۔ مسے۔ قیصر ساکوں ٹلݨا پئے ڳئے، ہاں۔ ہاڑ دی دھپ اچ پا کے دھسے۔ دھسے۔ واہ واہ، واہ واہ، ہاڑ دی دھپ اچ پا کے دھسے۔ اساں، پلیز توجہ ݙیسو۔ اچھا۔ اساں پیسوں ستوں جیسوں۔ اچھا۔ اساں پیسوں ستوں۔ پیسوں ستوں جیسوں۔ واہ۔ گھتسوں تیکوں نتھوں جیسوں۔ بہت اچھا، بہت اچھا۔ اساں پیسوں ستوں جیسوں، گھتسوں تیکوں نتھوں جیسوں۔ تیݙے سار دے تتا ظالم وانگ انگاریں بکھوں جیسوں۔ جیسوں۔ ہاں۔ واہ واہ، کیا مطلب۔ ݙیکھو، اساں کھاسوں ٻتھوں جیسوں، سٹ سٹ بجارے دھرتی، سٹ بجارے دھرتی درگوں، تاݨ نہ آوے پتھوں جیسوں۔ ہجر فراق دی کالی رات اچ مر کے تیݙے ہتھوں جیسوں۔ واہ۔ سکھݨے گھر کوں لٹݨ والا، ہاں۔ تیݙا موت نہ رکھوں جیسوں۔ واہ، واہ، واہ۔ سکھݨے گھر کوں لٹݨ والا، تیݙا موت نہ رکھسوں۔ اچھا، ماشاءاللہ سئیں، تہاݙی شاعری اچ ساکوں جیویں جو پہلے ساکوں امید ہئی، او لفظ جیڑھے کہ سرائیکی دے ہݨ متروک تھیندے ویندن یا مستعمل نئیں پئے تھیندے، او واقعی ساکوں سݨݨ کوں ملدے پئن اور انتہائی دل خوش پیا تھیندے۔ ماشاءاللہ سئیں۔ پتہ نہیں لڳدا پیا، اتنی محبت نال تہاݙا کلام سݨدے ٻیٹھے ہیں اور اساں تہاݙا انشاءاللہ، انشاءاللہ۔ کلام ساری حسرت پوری نہیں تھیندی تے ویلا ایویں لنگھدا ویندے تے ساکوں ہݨ چوݨواں کوئی کلام سݨواؤ سئیں۔ چوݨواں کلام تہاکوں سݨویندے پئے ہیں، ٻہوں سارے دوستیں کوں پسند ہوندے سئیں۔ جی، جی۔ او ہے کالی ٻکری کالا شینہہ۔ ہاں، واہ، واہ، واہ۔ ٹھیک ہے سر، ایندی کتاب دی ضرورت کوئی نہیں۔ جی، جی۔ کالی ٻکری کالا شینہہ، نظم دا عنوان وی ایہو ہے۔ جی۔ میݙا گھر مسائل دا مکتب۔ واہ۔ میݙا گھر مسائل دا مکتب، میݙے گھر جگراتے نچدن۔ واہ۔ پتر میݙے سکلیاں دے پڑھیل، تیݙا کیا ہے، تیݙا گھر تاں سوجھل سوجھل۔ جی۔ تیݙے ٻچڑے مفتی عالم، واہ۔ تیݙے اپ ٹو ڈیٹ سکندر۔ محل نما ہک کوٹھی اندر، ٹیبل ٹینس کرکٹ کھیݙن۔ میݙے تاجا تڳا گلا، تتی ریت دے ٹٻے اتے۔ آہا۔ کڑ تے بند بندوڑے جوڑن، مٹی دے وچ مٹی تھیون۔ ہکا آس ہئی بارش تھیسی، ہاں۔ سینگیں دے سنگ ساوݨ دھاسوں، شام مینہ نہ آیا۔ آیا۔ کہ درد کالی ٻکری کالا شینہہ، گھتو داݨے وسے مینہہ۔ گھتو داݨے وسے مینہہ۔ بڑی مہربانی سر۔ بالکل سئیں۔ اللہ تہاکوں سلامتیاں بخشیسی ساریاں۔ ساݙے تھل رنگ وسیب، تھل رنگ اچ تشریف خوش تھئے اور اساں ساݙی سامعین دی بے پناہ فرمائش ہے کہ سائیں کنوں اڄاں ٻیا وی سݨو، لیکن ساݙا وقت ویلا اپݨے توڑ کوں پڄدا پئے۔ لیہ ٹی وی ایچ ڈی دے سٹوڈیو اچ تھل رنگ اچ آوݨ کیویں لڳے تے نویں لکھاریاں واسطے کوئی سنیہا ݙیوݨا چاہو؟ ہکا ڳالھ ہے، دھرتی واسطے لکھو۔ واہ۔ تہاݙے لکھݨ، یار، ہݨ میری ڳالھ سݨو، ڳالھ جانی جانان فلان ڈھینگ، جی۔ اے سارے ختم تھی ڳئے۔ جݙاں دا موبائل ہے، کوئی مسئلہ ہی کائنی، دلیں دا کاروبار ہی ختم تھی۔ دھرتی بارے لکھو، دھرتی دے مسائل تے لکھو، دھرتی دے بارے آگاہ کرو۔ جی۔ اے شاعری کرو۔ میں نوجوان نسل کوں ایہو کجھ آکھساں کہ ساݙا گھر ہے تاں اساں ہیں۔ واہ۔ ساݙا گھر کائنی، اساں روڑی تے ٻہہ کے پچھے او جیڑھی شے پیوݨی ہوندی ہے، پیسوں ٻیٹھے۔ ماشاءاللہ سئیں۔ اللہ تعالیٰ تہاݙی حیاتی رکھے۔ نوجوان نسل، تساں ساݙے واسطے قابل فخر ہیوے۔ اللہ دی ذات تہاکوں امان ݙیوے تمام مصیبتیں کنے۔ الہی آمین۔ کہیں دے بارے برا نہ سوچو، ہر کہیں دے بارے اچھا سوچو، اپݨے اندر کوں صاف رکھو، ݙوجھے بندے واسطے نہ سوچو۔ تساں اپݨا وقت ضائع کریندے ہو، تہاݙے کٹھے کہیں نہیں ٻیٹھا جیندے بارے تساں سوچیندے ٻیٹھے ہو۔ واقعی۔ او کوئی نہیں سݨدا ٻیٹھے، تساں اپݨے آپ کوں خراب کریندے ہو، اپݨی نندر حرام کریندے ہو۔ واہ۔ میݙے ٻچڑے جیوو، جی، وسدے رہو، حیاتیاں ہوونے۔ اللہ تعالیٰ تہاکوں سکھ صحت نال لمبی عمراں ݙیوے۔ اپݨی دھرتی دے بارے، اپݨی ذات دے بارے سوچو، کہیں دے بارے نہ سوچو کہ اوں میݙے نال برا کیتے تے میں اوندے نال برا کراں۔ نہ، نہ۔ نہ، نہ۔ ٻٹوا ونڄو۔ ہاں۔ سب توں وݙی جیڑھی عدالت ہے، او تہاݙی ایہا ہے کہ تساں معاف کرو پرلے کوں، پرلے دی غیر موجودگی وچ معاف کرو۔ وݙا سنیہا سئیں۔ اور غیر موجودگی وچ معاف کرو۔ جی، بالکل۔ اور جیڑھے ویلے تساں معاف کریسو، انسانی فطرت ہے، تساں کیا کریندے ہو فریدی صاحب؟ تساں اے کریندے ہو کہ جیڑھا مقصد ہے ساݙی انسانی فطرت دا، جی۔ او اے ہے کہ سامݨے والے کوں جھکاوݨے۔ جھکاوݨے۔ اوکوں مار کے نہ جھکا، اوکوں ڈھکوا کے نہ جھکا، اوکوں معاف کر کے جھکا، ساری زندگی سر نہ چیسی۔ پلیز، میری ڳالھ کوڑی لڳی ہے تاں معذرت کرے۔ نہیں، سوہݨا سنیہا سئیں۔ اور متواتر ساݙی سئیݨ اسیس سپرا آہدن خالص سرائیکی شاعری تہاݙے کلام وچ ساکوں سݨݨ کوں ملی ہے۔ مہربانی۔ کیونکہ میں پنجابی تے سرائیکی دے ڳانڈھے تے ٻیٹھی ہاں اور میکوں بڑا پسند آیا اڄ دا پروگرام۔ اساں سئیݨ تہاݙے تھورائت ہیں۔ اللہ تہاکوں ڈھیر سارے عزتاں ݙیوے۔ ایندے نال ہی سامعین تے ناظرین، ساݙا تھل رنگ دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان شمشاد سرائی تے جناب مہمان ریاض قیصر قیصراݨی کوں ݙیو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔